السلام علیکم، welcome to the Nadir Abbas Worker vlog YouTube channel. اڄ اساں ہک نویں ولاگ نال حاضر تھئے سے تے اڄ انشاءاللہ تہاکوں ویڈیو ݙکھیندوں کہ اساں جیڑھا کم کیتے او انشاءاللہ اڄ کمپلیٹ تھیندا پئے۔ تے او وی ساری ویڈیو تہاکوں ݙکھیندوں کہ اساں کیا کیا کیتے سے۔ اے ہک کمرے دا فرش پاتا سے تے اوندے بعد اے نال آلا ٻیا کمرہ ہے پیا، اے we final کیتا سے اساں۔ تے جیڑھا ہے پیا، اے برآمدہ تھی ڳیا، اے صحن تھی ڳیا، اے وی کل اساں بالکل پکا فرش پا ݙتا سے۔ اے ایندے وچ فرش دے وچ کالا کلر تے تیل سرسوں دا اے مکس کر تے جیڑھا ہے اساں بݨایا سے، تاکہ جیڑھا ہے فرش بالکل نرم و ملائم تھی ونڄے۔ اے تساں ݙیکھ وی سڳدو، فرش بالکل زبردست فرش پیا وے۔ ایندے تے بڑی محنت تھی ہے تے اے تقریباً ہک فرش ہک ݙیہاڑی کھا ڳئے، اتنی محنت تھی ہے۔ ایندی کسائی، ایندی سارا کجھ، ایندے فرش پاوݨا، یہ وہ، بالکل لیول which فرش پیا پئے۔ ہیں فرش دے پچھوں استاد اقبال صاحب دی محنت ہے، پوری ݙیہاڑی انہاں نے اے فرش کوں کسیے تے زبردست فرش تیار تھیا پئے۔ استاد اقبال صاحب ٻیٹھن جے ایں ٹائم پلر سیٹ کریندے، پلر کوں ہݨ پلستر کریندے پئن، انہاں دے نال ٻیٹھن تھے ساݙے استاد، کیا ناں ہے انہاں دا، پلمبر بھائی، انہاں نال وی ڳالھ کریسوں۔ استاد نادر صاحب وی کھڑن، اے سامݨے نظر آ ڳئے ہوسن۔ تے اڄ اے کچن دی سلیب وی پیندے پیوں، تے ہݨ ڄلدے پئے استاد نادر کنے سب توں پہلے۔ جی نادر بھائی۔ السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ امید کرنا ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیسے۔ اڄ اساں کچن دی سلیب پیندے پئے ہیں تے اساں ویڈیو بݨا کے ݙکھاؤں تہاکوں۔ اے ساݙی کچن دی سلیب تے اساں جیڑھا چھوٹا جیہا کم کیتا ہئی، اوندا جیڑھا چھوٹا جیہا کم ہئی فرشاں دا تے سلیباں دا، او اڄ سلیب پیندے پئے ہیں۔ سلیب پا کے تے اپݨے ویوراں کوں ݙکھاؤں کہ اے جیڑھا نا، ایندا سنک وی رکھیسوں، سلیب وی پیسوں، بس چھوٹا موٹا کم ہے کوئی ݙیہاڑے ݙو دا۔ انشاءاللہ بلکہ نویں کم دے نویں ویڈیو بݨیسوں۔ تے اے ݙکھاؤ اپݨے ویوراں کوں۔ تے اقبال صاحب دا پلستر وی ݙکھاؤ۔ جیڑھے بھیݨیں بھرا ساݙے ݙیکھن، لائک کیتا کرو یار، شیئر کیتا کرو۔ ساݙی فیملی حصہ ہن سارے ݙیکھݨ والے۔ باقی جیڑھا نا، اے ہک واری ݙکھاؤ، اقبال صاحب کوں ݙکھاؤ۔ اے سر ݙیکھ سڳدو، اساں ایندے اتے پوری ریت سٹی ہے۔ اے استاد اقبال، استاد نادر صاحب، سوری، اے انہاں the level کریندے پن۔ اے لیول تھیسی، ول ایندے سارا لیول شیول نکلسن، اوں توں بعد اتے بجری دا مال پمسی تے ول جیڑھا اے تیار تھی ویسی۔ تے استاد اقبال صاحب ہݨ گرمی کنوں اٹھی تے ایݙے آ ڳئن، پھٹی جاوݨ واسطے ہن میرے خیال دے۔ تے ہݨ انہاں کول ڄلدے ہیں، انہاں دے نال نال پچھوں پچھوں ٹردوں۔ تے اے سویرے پلستر کیتے استاد اقبال صاحب نے، تے اے چوکاٹ وی پھسا ݙتی ہے۔ ماشاءاللہ، سارا کم صفائی ستھرائی نال تھی ڳئے۔ تے چیک کر سڳدو، زبردست کم تھی ڳئے۔ اے پلر دا ہݨ کم کیتا ہے۔ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے ساݙے ݙیکھݨ والے کوں ݙسیسو کیا طریقہ کار ہے، کیویں پلر لڳدا پئے، سارا کجھ ݙسیسو۔ استاد جی، پہلے ہݨ پلر چنائی وغیرہ لڳی کھڑی، ہݨ اساں پلر کوں سدھا کیتے، ایں ٹائم سدھا کر تے کوں ہݨ دھار لیندے پئے سائیڈ دی، پلستر کیتے سے۔ یا زید بھرا، طبیعت سب ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ گرمی کیویں زید بھرا؟ گرمی بس نہ پچھو، اے تساں ݙیکھ سڳدو کہ اے پلر جیڑھا ہݨ لڳ چکے، ایندی دھار بݨیندے پن استاد اقبال صاحب۔ ہݨ تہاکوں ݙکھیندوں واش روم دے پلمبر صاحب لڳے پن۔ اے ݙیکھ سڳدو پلمبر دا وی کم۔ پسینو پسین تھئے پن استاد جی، پسینو پسین تھئے پیو یار۔ جی، گرمی۔ گرمی ہمت ہے یار، ہمت دے ماری پیو۔ اے پلمبر دا کم ہے، اے ہݨ انشاءاللہ اے وی تقریباً گھنٹے ݙیڈھ تک کمپلیٹ تھی ویسی۔ پی ٹیپ لڳ چکے نے، ایندے اتے فلش باتھ ہے تے باقی کم جیڑھا مزید تھیسے تے او وی تہاکوں ݙکھیسوں۔ ٻاہر ہودی تیار کیتی ہے، او وی تہاکوں ݙکھا ݙیندوں۔ اے سر استاد نادر صاحب نے سنک جیڑھا ہے او رکھ ݙتے، اوندی پیمائش کر تے بالکل سدھا پئے۔ اے جیڑھا ہے ایندا طریقہ کار وی نادر بھائی آپ کوں ݙسیسن تے اوندے بعد ویڈیو دا اختتام وی کرنا ہے۔ جی نادر بھائی، ایندا طریقہ کار ݙسیسو کیویں تیار تھیندے؟ اے زید بھائی، ایندا جیڑھا نا تلے اساں لایا ہویا ہے، تلے نے ݙکھاؤ اپݨے ویوراں کوں کہ تلے پی ٹریپ جیڑھا نا لڳسی، لڳیا پئے تے ایندا جیڑھا پاݨی دا جیڑھا اے سسٹم ہے اوندے وچ ویسی۔ تے اے جیڑھا ایندا طریقہ کار ہوندا لاوݨ دا وی اے سینٹر ہوندے کہ انہاں کوں نشان لا کے تساں کنے نشان لا کے انہاں the gap چھوڑ کے باقی سلیب بھر ݙیسوں۔ اے جیڑھا نا، جیڑھے سلیب تیار تھی ویسی، پتھر شتھر لڳ ویسی، اے دوبارہ ول لڳسی۔ اے ہݨ اساں ایندا نشان گھن گھنسوں، ایندا ایزی طریقہ ہے، کوئی بھراواں کوں پتہ ہوندا، کہیں کوں کونی آندا۔ باقی ساݙے چینل کوں میاں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔